میکوں میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں۔ ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا در ݙیکھاں۔ جیویں لوگ کریندے عمرہ ہن، اونویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ متاں شاکر بخشش تھی پووے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔ میݙا مالک ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں۔ ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا در ݙیکھاں۔ جیویں لوگ کریندے عمرہ ہن، اونویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ متاں شاکر بخشش تھی پووے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔ میکوں میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں، ہک ݙیکھاں۔